نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی انجام ءَ سر انت، پمیشکا بازاری زبان کارمرز کنگ ءَ انت۔ عمران خان دیم بیت ءُ مقابلہ ءَ بکا۔ چوشیں زبان کارمرز کنگ ءَ بند بکا، آ وت ترس ءُ بیم ءِ آماچ انت ءُ دگراں دز ءُ ڈنگ گوشگ ءَ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ پیکا آرڈیننس ءِ بابت ءَ اٹارنی جنرل خالد جاوید خان ءَ گوشتگ کہ پیکا آرڈیننس ءِ آہگ ءَ پد ما زانتگ کہ اے قانون رد کارمرز کنگ بیت۔ اگاں منی گپانی سرا عمل درآمد کنگ نہ بوت، گڑا اے کیس ءِ دفاع نہ کناں۔ سپریم کورٹ ءَ 2013 ءِ گچین کاری ءِ دھاندلی ءِ بہتام ءَ ایاز صادق ءِ درخواست ءِ سرا عمران خان، نادرا ءُ الیکشن کمیشن نوٹس داتگ انت۔ 2013 ءِ لس گچین کاری ءِ این اے 122 ءِ دھاندلی ءِ بہتام ءِ معاملہ ءَ ایاز صادق ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ پاکستان مسلم لیگ کاف ءِ سروک چوہدری شجاعت حسین ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آصف علی زرداری ءَ چوہدری شجاعت حسین تحریک عدم اعتماد ءِ بابت ءَ دزبندی کتگ۔ کاف لیگ ءَ گوشتگ کہ ملکی نفعانی ہاترا فیصلہ کنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سرکار ءَ کورونا ءِ وبا ءِ نیام ءَ معیشت ءِ رکینگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان ءِ معیشت نوں مھکم بوان ءُ دیمروئی کنگ ءَ انت۔ ملک ءِ معیشت ءِ گہتری ءِ واستہ مالیاتی مینجمنٹ ءِ واستہ ترندیں گامگیج زرتگ۔ سرکار ءَ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ درگت ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپتگ۔ وڈھ ءِ نزیک ءَ کاکا ہیر ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم بیران ءُ دو سک باز ٹپی بوتگ انت۔ لاش ءَ وڈھ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ٹپی بنداتی طبی کمک دئیگ ءَ پد خضدار اسپتال ءَ برگ بوتگ انت۔ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ قلعہ عبداللہ ءَ گوشگ بوگ ءَ انت۔ نیپرا ءَ I am F ءِ شرطانی سرا لین ءِ نیاد ءَ یک یونٹ ءِ سرا 95 پیسہ گیشی ءِ فیصلہ کتگ۔ اے درگت ءَ بنجاہی سرکار سہی ءُ سرپد کنگ بوتگ۔ منظوری ءَ پد نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ دستاویز ءِ ردا لین ءِ بنیادی ٹیرف ءِ کساس 53 پیسہ گیشی کنگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 1.1 درسد ریکارڈ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ چار نادراہ بیران۔ کورونا وائرس ءِ سبب ءَ 639 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,291 ءَ سر۔